कायद अवाम ने अपने जान का नजराना पेश किया। मेरे दो भाई शहीद हुए हैं। जो अवाम की तकलीफ है, वो मेरी तकलीफ है। कॾहिं असां खां विसरी न सघंदीअ, हर कंहिंखे हर हर, हर कंहिंखे हर हर 27 डिसंबर तुंहिंजी यादि ॾियारे पई। शहीद जमहूरियत अॻूणी वज़ीर-आज़म शहीद राणी मोहतरमा बेनज़ीर भुट्टो खे 27 ڊسمبر يوم شهادت جي موقعي تي خراج تحسين پيش ڪريون ٿا ۽ ميهڙ ۾ پي پي جي بهادر M P A Fayaz Ahmed Butt ۽ Sindh council جي ميمبر امتياز پاشا ٻٽ کي شهيد محترمه بينظير ڀٽو جي نقش قدم تي هلندي بنا ڪنهن فرق جي عوام جي خدمت ڪرڻ تي سلام پيش ڪريون ٿا. پاران جنرل ڪائونسلر وارڊ نمبر 7 ميهڙ جو اميدوار زبير احمد ڀٽ ۽ پي پي اڳواڻ اشرف ڀٽ. اسان کان وسري نه سگهندينء، هر ڪنهن کي هر هر، هر ڪنهن کي هر هر 27 ڊسمبر تنهنجي ياد ڏياري پئي.